زرمبش۔ سلام ءُ دروت درابات ریڈیو زرمبش۔ من غلام بلوچ چہ مغربی بلوچستان ءَ گوں شما ہمراہداری کنگ ءَ آں۔ ظہور بلیدہ گوشگ انت کہ بلیدہی گوشگ انت کہ بانک سرکاری نیمگ ءَ شہید لیکگ بیت۔ آئی ءِ منظور اش انت کہ بانک ءِ شہیدی ءَ چہ وتی نیمگ ءَ چہ اے بلوچ راج ءِ دست ءَ بہ پل انت، وتی نیمگ ءَ بدینت۔ چش نہ انت، اے مئے شہید کل شہیداں۔ ما اے ہبر ءَ ظہور ئیگ ءَ رد کنیں ءُ مارا ہچ احتیاج ہم نیست کہ مارا سرکار شہید بگوشی۔ زانگ ءُ بے زانتی ءِ حالیں منی، گلزمین ڈنگانی پادمالیں منی، گلزمین ڈنگانی پادمالیں منی۔ راج شیوار ءُ تمردیں سرمچار، شورہیں چکانی دیوالیں منی۔ اے ریڈیو زرمبش بلوچی توار انت۔ مروچی چارشنبے انت، جون ءِ 3، سال 2020 انت۔ ڈنک ویل ءِ ایر جنگ ءَ بلوچستان زہرشانی کنگ ءَ انت۔ ریڈیو زرمبش وتی گوشداروکانی گپ ءُ تراناں ہمروچیگیں نیوز بلیٹن ءَ شنگ کنت۔ اگاں شما ہم ڈنک ویل ءِ درگت ءَ وتی گپاں جنگ لوٹ ات، مارا مئے واٹس اپ نمبر ءَ میسج بکن ات۔ مئے شمارہ انت 0031 686 259 842۔ کوشست بکن ات کہ شمئے گپ سک دراج مہ بینت۔ برمش ہمدلی پتر شال ءِ نیمگ ءَ جار جنگ بیتگ کہ 4 جون 2020 ءَ 4 بجہ شال پریس کلب ءِ دیما ڈنک ویل ءِ ایر جنگ ءَ زہرشانی بیت۔ بلیدہ ءَ ڈنک ویل ءِ ایر جنگ ءَ بیتگیں روانک ءِ تہا ایف سی ءَ دزمانجنی کرتگ، تلو ءِ سرا سر کپتگ ءُ گوں مردماں تران کرتگی۔ مردمانی گوشگ انت کہ مردمی مچیانی تہا ایف سی ءِ بار زیرگ مردمانی ترسینگ ءُ زہرشانی ءِ مولانی مٹ کنگ انت۔ ایف سی لوٹیت کہ مردماں پہتراپ بدنت ءُ چہ مردماں آیانی پر ایمنیں زہرشانی ءِ اگبال ءَ پچ بگریت۔ اوگان رسانکدر کاما پریس ءَ 2 جون ءَ اوگان طالبانانی سرکماش ملا ہیبت اللہ آخوندزادہ ءِ چہ کورونا بزاں کوویڈ 19 نادراہی ءَ بیرانی ءِ ہال شنگ کرتگ۔ کاما پریس ءَ چہ طالبان بنشونانی نیمگ ءَ گوشتگ، ملا ہیبت اللہ ءِ کورونا ءِ آزمائش راست بیتگ، آ دارگ ءُ درمان ورگ ءَ بیتگ، بلے وش نہ بیتگ ءُ بیرانے کرتگ۔ چہ آئی ءِ مرگ ءَ پد آئی ءِ چک ملا یعقوب اوگان طالبانانی نوکیں سرکماش گچین کنگ بیتگ۔ دنیگت اوگان طالبانانی جارکش ءِ نیمگ ءَ اے رد ءَ ہچ گوشگ نہ بیتگ۔ مروچیگیں ہالانی تہا ڈنک ویل ءِ پدا بہیوکیں زہرشانیانی ہال الم ءَ ہوار انت ءُ ہالانی تہا شما بی ایس او ءِ چیئرمین ظریف رند ءِ گوشتانک ءَ ہم گوشدار ات۔ وتگڑیں سرکار ءِ ترامگیج شال دیمروی سارچکار کیو ڈی اے ءَ پہ بلوچ راج ءِ نامداریں راہشون ہیربکش مری ءِ مانش ءِ پروشگ ءَ لانک بستگ۔ اے ردا شال ءِ میتگ نوک کاہان ءِ مردماں پہ روتاکاں شکساتگیں وتی درشانی ءَ گوشتگ، واکدار ہیربکش مری ءِ مانش ءَ پروشگ ءُ آئی ءِ کش ءُ کر ءِ زمین ءَ پہ شہر ءِ مردماں مانشجاہے جوڑ کنگ لوٹ انت۔ ہیربکش مری ءِ مانش شال ءَ شہیدانی یاتگیجی مانشجاہ انت۔ اے مانشجاہ ءَ بازیں شہیدانی جون کل نہ انت، بلے ہیربکش مری ءِ گوشگ ءِ سرا بلوچستان ءِ جتائیں ہند ءُ دمگ ءِ شہیدانی نام ءَ شک جوڑ کنگ ءُ زمین ءَ کل کنگ بیتگ انت ءُ آیانی چیدگی مانش جوڑ کنگ بیتگ۔ اے شہیدانی تہا باز ہما انت کہ آیانی راستیں مانش نیست انت یا بیگواہ انت۔ نوکاہان ءِ مردماں وتی درشان ءَ گوشتگ، ما اے گپ ءِ موکل ءَ کسا نہ دئیں کہ بابا ہیربکش ءِ مانشجاہ پروشگ بہ بیت۔ ما کیو ڈی اے ءَ ناکنی ءِ کچیں زمینی ءَ ہم کار کنگ ءَ نئیلیں۔ درشان ءَ گوشگ بیتگ، چد ءُ پیش ہم مارا چہ ادا در کنگ ءِ کوشست کنگ بیتگ، بلے واکدار بے سوب بیتگ انت۔ آواران ءَ پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ انت۔ پاکستانی لشکر ءِ گن شپ بالگرداں دراسکی ءَ اللہ داد نامیں شوانگی ءِ لوگ ءِ سرا شیلنگ کرتگ۔ ہمے پیم پسیل ءِ ہند ءَ دلمراد نامیں مردمے ءِ لوگ پاکستانی لشکر ءَ بن داتگ۔ اے ہند ءُ دمگاں بازیں مردمے پاکستانی لشکر ءَ آوار ہم جتگ۔ پاکستانی لشکر ءَ تگران ءِ میتگ کلگ انگر ءَ کرتگ ءُ مردم چہ اودا پہ زور لڈ ءُ بار ءَ لاچار کرتگ انت۔ چہ پاکستانی لشکر ءِ زوراکیاں مردماں لڈتگ۔ اے ہند ءُ دمگاں سدانی کچ ءَ کسان ءُ مزنیں میتگانی مردم پاکستانی لشکر ءَ لڈیتگ انت۔ اے ہما میتگ انت کہ پاکستان ءُ چین ءِ گزرانکی راہداری ءِ کش ءُ کران انت۔ ڈنک ویل ءِ بگیری ءَ سرجمیں بلوچستان زہرشانی کنگا انت۔ سئے شنبے ءِ روچ ءَ بلیدہ، ہاران، نوشکے، دہلبندین، واشک ءُ بسیمہ ءَ زہرشانی بیتگ۔ بلیدہ ءَ بیتگیں زہرشانی ءَ چہ نزیک ءِ کوچگاں بازیں کچی ءَ مردماں بہر زرتگ۔ زہرشانی روانک بٹ ءَ لیویز ءُ پولیس بنجل ءِ دیما زہرشانی مچی جوڑ بیت۔ مچی ءَ ہمودا نندانک داتگ۔ بلیدہ ءِ مچی ءَ بلوچ نودربر گل بی ایس او ءِ سرکماش ظریف رند ءُ دگراں تران کرتگ۔ روانک ءَ گوشتانک دئیوکیں راہشوناں گوشتگ، بلوچستان سرجمی ءَ جنگ ءُ بے ایمنی ءِ آماچ انت، اے مردمانی جان ءُ مڈی پہریز نہ انت۔ ڈنک رنگیں ویل بلوچستان ءَ ہمروچ بئیگا انت۔ آیاں لوٹ کرتگ واکدار ہرابکاریں مردمانی توپک ءَ پچ بگپت ءُ آیاں بے سلاہ بکنت۔ اے ہما مردم انت کہ واکدار اشانی پشت انت ءُ اے واکدارانی پجیگ ءَ گون انت ءُ آیانی پانک انت۔ کہ آئی قربانی ءِ سبب ءَ مئے پژمردگی چاگرد یک رندے پدا زندگ بوتا۔ سلامت بات ہما نوجوان، ہما ورنا، ہما پیر، ہما شیرزال کہ آہاں اے واقعہ ءَ چہ پد پوری بلوچستان کسے سرا زرتا ءُ یک اعلانے کتا کہ بس انت، نوں انتہا بوتا ظلم ءِ، نوں انتہا بوتا زوراکی ءِ، نوں دزی، ڈونگی، لگوری ءُ بدکرداری ءَ را کسے آخری، آئی تابوت ءَ را آخری کیل جنگ بہ بیت۔ یک دہائی ءَ چہ گیش انت کہ بلوچستان ہمے جنگی صورتحال ءِ کسے شکار ءِ، جنگ ءِ آماجگاہ جوڑ بوتا۔ ایشی توکا دزاں ہم جاگہ کتا، ایشی توکا لگوراں ہم جاگہ کتا، ایشی تہا ڈونگاں ہم جاگہ کتا، ایشی تہا نوک کیسگیں سردار ءُ زردار ءُ نواباں جاگہ کتا کہ عام مخلوق ءِ، لس مخلوق ءِ جینا حرام کتا۔ ایشی چہ پیش ما دیستا کہ مئے سوسائٹی ءِ توکا یک ٹہراؤ ءِ کیفیت ہستا۔ سمجھگ ءِ ضرورت ہے کہ مئے چاگرد ایشی چہ پیش کجا بوتا ءُ مروچی کجا سر ہے۔ ایشی چہ پیش یک کسے عزتے، یک احترامے، یک باوقاریں زندگی بلوچ سماج کسے باز حد تک معاشی پسماندگی ءَ چہ بالاتر ہو کر کسے یک باوقاریں زندگی گوازینگا ات۔ بلے اے نوک کسگانی آگا چی، اے دز ءُ ڈونگانی آگا چی، اے لگور ءُ بدکرداریں مردمانی آگا چی، مئے چاگرد ءِ ہما بنیادی بندر ٹکر ٹکر بوت۔ مئے چاگرد ءَ کسے پیر ءُ کماش ءُ معتبرینانی جاگہ، اے دزاں جاگہ کت، اے تپنگیاں جاگہ کت، اے لگوراں جاگہ کت۔ ایشاں مرچی شمئے معتبری ءِ جاگہ برتا، شمئے معتبریناں ختم کتگ، ہمے دز ءُ ڈونگ دیما اتکگاں۔ مروچی پدا ایشی ہمے دز ءُ ڈونگاں پدا سیاسی تئی گدار کسے قابض کتا۔ چونکہ معاشی پوزیشن، معاشی کسے اسٹرکچر بلوچستان توکا موجود ہے، تو ایشانی واسطہ زندگ بوگے واسطہ یک راہے بچی۔ آرا دزی ءِ گی، آرا ڈونگی ءِ گی، آرا تئی پلگ ءِ گی۔ ایشی ہوئی بنیاد ءَ کسے سروائیو کنا۔ بصورت دیگر ایشانی سروائیول ناممکن ہے۔ تو ضرورت ایشی چیز ءِ گی کہ ایشانی ہمے سروائیول ءِ جند ءَ را ختم کنگ بی۔ ایشانی تابوت ءَ را آخری کیل ٹکگ بی۔ ءُ منی خیال ءَ شروعات من ہمیشہ کتا، نوں چمدا چی کاروان دیما برگی، شمئے لک منت وار۔ واشک ءَ ہم روانک ءَ مزنیں کچے ءَ مردماں بہر زرتگ۔ ہاران، دالبندین، نوشکے ءُ بسیمہ ءَ بلوچستان راجی گل بی این پی ءِ بنجاہی جار ءِ پدا زہرشانی کنگ بیتگ۔ مروچی ماں پنجگور ءَ ادار 11 ءَ چہ شہید جاوید چار راہ ءَ روانکے در کیت ءُ بازار ءَ گشت جنان داں پنجگور پریس کلب ءَ آسر بیت۔ پنجگور ءِ روانک ءِ ترامکاراں گوشتگ، اے روانک ناسیاسی ئیں روانکے۔ آیاں دزبندی کرتگ کہ اے روانک ءَ بہر زیروک وتا ادار 10 ءَ سر بکن انت ءُ ایشی ءَ گوں سیاسی گلاں ہمگرنچ مکن انت۔ چہ برمش ہمدلی پتر کراچی ءِ چیردستی ءَ کراچی پریس کلب ءِ دیما آدینگ ءِ روچ ءِ ادار 3 ءَ زہرشانی کنگ بیت۔ برمش ہمدلی پتر ءَ چہ مردماں بہر زیرگ ءِ لوٹ کرتگ۔ ہاران ءَ ہم جون ءِ 4 ءُ 5 شنبے ءِ روچ ءَ سہب ءِ ادار 10 ءَ چہ ماڈل مزنیں نودربرجاہ ہاران ءَ روانکے در کپیت ءُ چہ چیپ چار راہ ءَ پریس کلب ءَ روت۔ سوراب انجیرہ ءَ ثناء اللہ زہری ءِ لوگ ءَ جتک ٹک ءِ مردماں پہ سیل ءُ تران لوٹائینتگیں وتی جند ءِ ٹک ءِ سئے کس کشتگ ءُ دو ٹپی کرتگ۔ باور کرزیں رسانکدر ءَ داں دیر ءَ اے ہال ءِ راستی پدر نہ بیتگ، پمشکا ریڈیو زرمبش ءَ اے ہال شنگ نہ کرتگ۔ چہ ریڈیو زرمبش ءِ بنشونانی نیمگ ءَ اے راست لیکگ ءُ گوشگ بیتگ، 31 مئی 2020 ءَ ثناء اللہ ءُ نعمت اللہ ءَ وتی پلہ مرز محمد علی ہان جتک، محمد اکبر جتک ءُ محمد عالم جتک ءِ پارست ءَ اے مردم انجیرہ ءَ ثناء اللہ زہری ءِ گس ءَ لوٹائینتگ انت ءُ چاہ ءِ تہا نشئی چیز مان کرتگ ءُ بے سار کرتگ انت۔ بے ساری جاور ءَ آ بندگ ءُ جنگ ءَ پد تیر جنگ ءُ کشگ بیتگ انت۔ کشگ بیتگیں مردمانی کہول ءِ گوشگ انت، نعمت اللہ ءِ گوشگ ءِ سرا مرید جتک، حبیب جتک، گل حسن جتک، رحیم بخش جمالزئی ءُ ظہور احمد جمالزئی ءَ پنچیں مردم تیر جتگ انت۔ تیر جنگ ءَ پد جون گڈ میدان بدو کشت ءَ چگل دئیگ بیتگ انت۔ کشگ بیتگینانی تہا دو برات ہم گون انت۔ کشگ بیتگیں مردم نورہان ءِ سونا ہان، محمد بخش ءِ سونا ہان و علی گل ءِ کوٹور انت۔ چہ پنچیں مردماں دو کس سونا ہان و آئی ءِ برات پردگے چہ مرگ ءَ پاریزتگ انت، بلے سک ژند و زدگ انت۔ جون ءِ 1 ءَ محمد علی جتک ءِ جارکش ءَ اے وہل ءِ درگت ءَ درشانی ءَ گوشتگ، 31 مئی ءَ انجیر ءِ وہل ءِ سرا جتک ٹک ءِ سروک علی محمد ہان جتک ءِ پاگواجہی ءَ ٹک ءِ نیادے بیتگ۔ جتک ٹک ءِ نیاد ءَ محمد علی ہان و گوں آئی ءِ ہمراہاں پیش اتکگیں ویل گوں ترندی ءَ ایر جنگ بیتگ۔ محمد علی ہان ہما مرد انت کہ آئی ءِ گوشگ ءِ سرا کشگ بیتگیں مردم پہ سیل و ترانی ثناء اللہ زہری ءِ لوگ ءَ شتگ انت۔ نیاد ءَ گوشگ بیتگ، لگوریں رنگی ءَ اروش و بلوچ دود و ربیدگانی لگتمالی کنگ بیتگ۔ اے چوشیں کارے نہ انت کہ اے کار ءِ کنوک یلہ کنگ بہ بینت، کشندہ ہر وڑا ڈنڈ دئیگ بہ انت۔ آیاں جار جتگ کہ اے ردا زیت جتک ٹک ءِ مزنیں جرگہے لوٹائینگ بیت و ہمائی ءِ تہا اے ردا شور کنگ بیت۔ زانگ بہ بیت کہ کشندہ و کشگ بیتگیں ہر دوئیں نیمگ ءِ مردمانی سیادی گوں جتک ٹک ءَ انت۔ پاکستانی لشکر ءَ زیارت ڈن پیراندر ءَ آواران ءِ دو جاہمنند چہ بلوچستان ءِ جتائیں شہراں آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ انت۔ چہ اے مردماں سیٹھ حکیم چہ میری کلات تربت ءَ و ذاکر عباس چہ پنجگور ءَ پاکستانی لشکر ءَ آوار جتگ۔ چہ آ وہد ءَ بگر انی ہر دوئیں مردمانی ہچ ہال۔ 3 سال پیش چہ شال ءَ بیگواہ بیتگیں جہانزیب کمبرانی ءِ مات ءَ گوستگیں روچ ءَ بیگواہیں بلوچانی توار ءِ گدان ءَ وتی زہرشانی ءِ درانگازی کرتگ۔ آئی ءَ گوشتگ، جہانزیب کمبرانی ءِ عبدالستار کمبرانی 3 سال پیش چہ کلی کمبرانی شال ءَ چہ آئی ءِ لوگ ءَ پاکستانی چیریں واک و لشکر ءِ مردماں دزگیر کنگ ءَ پد بیگواہ کرتگ و داں روچ ءِ مروچی آئی ءِ ہچ گواہ نیست۔ آئی ءَ گوشتگ، اگاں آئی ءِ چک ءَ میارے زرتگ، باید آمید گس ءَ پیش کنگ و رہبند ءِ ردا ڈنڈ دئیگ بہ بیت۔ چہ وتگڑیں سرکار ءِ نیمگ ءَ شال ءِ 3 و 4G دامگ بند کنگ بیتگ انت، بزاں 3G و 4G انٹرنیٹ۔ چہ ایشی ءَ پیش دوشنبے ءِ شپ ءَ ہم یا اناگاہ موبائل سروس بند کنگ بیتگ انت۔ چہ شال ءَ شنگ بہوکیں ہالتاکانی ردا سرکار ءَ ناایمنی ءِ ترس ءَ دامگانی داں 2 روچ ءَ بند کنگ ءِ جار جتگ۔ گوشگ ہمے بئیگ ءَ انت کہ ہزارہ میتگ ءَ پشتون ورنائی ءِ کوش ءِ پدا شال ءَ ناایمنی ءِ جاور ودی بیتگ۔ ہزارہ استمانی گل HDP ءِ درشانی ءَ ہم انچش گوشگ بیتگ، ہزارہ میتگ ءِ وہل ءَ پد جاور انچش انت کہ ما سانمند بیتگیں مردمانی کہول ءِ گورا پرس ءَ ہم روت نہ کنیں۔ دومی نیمگ ءَ چہ FIA ءِ نیمگ ءَ چاگردی رسانکدر ءَ اے وہل ءِ پشت ءَ ناراست و کشانکی ئیں گپ شنگ کنوکیں مردمانی بگیری ءَ پٹ و پول بندات کرتگ۔ FIA ءِ بنشون ءِ ردا چہ شال ءِ ترامکارانی دزبندی ءَ ٹویٹر، فیس بک ءِ پجیگ ءَ چاگردی رسانکدر ءِ دگہ تنجاہاں کشانکی ئیں گپ شنگ کنوک و نسیلی ودی کنوکانی بگیری ءَ گامگیج چست کنگ بیت۔ زہری ءَ 25 مئی ءَ چہ بلوچ آجوئی لشکر، BLA، ءِ ارش ءَ ٹپی بیتگیں شبیر احمد زہری ماں کراچی ءِ نادراہجاہ ءَ مرتگ۔ BLA ءَ وتی درشانی ءَ گوشتگ ات، اے مردم پاکستانی لشکر ءِ چاریگ انت و اگاں اے ارش ءَ بہ مان انت ہم BLA آیاں پہل نہ کنت۔ شال کراچی RCD شاہدگ ءَ کڈ کوچہ ءَ پک اپ گاڑی و پرپٹی ءَ ڈیک وارتگ، چہ ایشی ءَ یک مردمے بیران و سئے زدگ بیتگ۔ ایرانی واک ءَ چہ راہبند ءَ ڈن ایران ءَ شتگیں 95 پاکستانی دزگیر کنگ ءَ پد تپتان ءَ لیویز ءِ دست ءَ داتگ انت۔ لیویز ءَ کورونا ءِ ترس ءَ دزگیریں کوارنٹین بنجل ءَ دیم داتگ انت۔ چہ پاکستان ءِ ہائر ایجوکیشن کمیشن ءِ نیمگ ءَ دامگی کلاسانی جار پرینگ بیتگ و زانشتجاہاں وانوکیں نودربراں گوشگ بیتگ کہ اگاں کسی ءِ گورا دامگ ءِ آسراتی نیست، آ وتی وانگ ءَ ہمدا بہ اوشتارینیت۔ چہ بلوچستان ءَ نودربرانی تہا بے تاہیری ودی۔ نودربرانی باندات ءِ پاریز نامیں گلی ءِ جارکش ءَ چہ ہائر ایجوکیشن ءَ دزبندی کرتگ، آ وتی اے شئور ءِ سرا چمشانک بدنت۔ یک نیمگے بلوچستان ءِ جاور انچش انت کہ دامگی آسراتی نیست و دومی نیمگ ءَ ہائر ایجوکیشن کمیشن ءَ بلوچستان ءِ جاور ڈالچار کرتگ و دامگی کلاسانی جار پرینتگ۔ اے گپ ءَ سر پر نہ بیت۔ جارکش ءَ گوشتگ، بنداتی روچ ءَ بگر انی بلوچستان وانگ ءِ باندات ءَ ڈالچار کنگ بیتگ و اے رندی ہم انچیں شئورے کنگ بیتگ کہ بلوچستان ءِ نودربرانی سرا زوراکی یے۔ بلوچستان جاندراہی تک ءِ نیمگ ءَ شنگ بیتگیں شمارینکانی ردا بلوچستان ءَ دگہ 615 کسانی آزمائش گرگ بیتگ، چہ اشاں 121 مردمانی آزمائش راست بیتگ انت۔ چہ ایشی ءَ بلوچستان ءَ کورونا ءِ نادراہانی کچ 4514 ءَ سر بیتگ، وہدے کہ مرتگینانی کچ 49 انت۔ کلات ءَ دگہ چار کس نادراہی ءِ آماچ بیتگ، درسی 22 کس نادراہ انت۔ اے نادراہ آیانی جند ءِ لوگاں کوارنٹین کنگ بیتگ انت۔ چہ وتگڑیں سرکار ءِ نیمگ ءَ بلوچستان ءَ نیم بندارگ ءِ تہا 5 روچ ءِ گیشی آرتگ ءُ داں 16 جون ءَ دیم ءَ برتگ۔ اے پرمان ءِ ردا بلوچستان ءِ دکان ہپتگے 6 روچ ءَ پچ بینت، داں سہب ءِ 9 ءَ بگر بیگاہ ءِ 7 ءَ پچ بینت و آدینگ ءِ روچ ءَ سرجمیں بازار بند بینت۔ سرکار ءِ پرمان ءِ ردا تندور، شیر بہا کنوک، تالگجاہ، اون بینک و درزیانی دکان داں 24 ادار پچ بوت کننت۔ بلوچستان ءِ کشاری تک ءِ کارگشاد کمبر دشتی ءَ گوشتگ، بلوچستان ءِ 31 ہنکین بالی مدگاں پیڑاتگ، چہ ایشی ءَ پد کشاری تک ءِ نیمگ ءَ ایمرجنسی جنگ بیتگ۔ آئی ءِ ردا پہ بالی مدگانی کشگ ءَ بلوچستان ءِ کشاری تک ءِ 181 کارگل کار کنگ ءَ انت۔ پہ 10 ہنکینانی زار چنڈگ ءَ چہ این ڈی ایم اے ءِ گورا بالیگانی لوٹ کنگ بیتگ۔ مزن ہور ءِ ہالاں شکسایگ ءَ انت نوروز۔ گتر ءَ کورونا ءِ 1523 نوکیں نادراہ و 3147 مردم دراہ بوتگ۔ درستی 58433 کورونا ءِ نادراہ انت۔ گتر ءِ جاندراہی وزارت ءِ ردا داں سئے شنبے ءَ گوستگیں 24 ادار ءَ دگہ دو کورونا ءِ نادراہ بیران بوتگ۔ درستی بیران بوتگینانی کچ 40 ءَ سر انت و داں انیگا 33437 مردم دراہ کنگ بوتگ۔ عمان ءَ کورونا ءِ 576 نوکیں نادراہ، چرشاں 376 ڈنی انت و 269 عمانی۔ عمان ءِ جاندراہی وزارت ءِ ردا درستی نادراہ 12799 ءَ سر انت و 2821 دراہ کنگ بوتگ۔ کویت ءَ 719 نوکیں مردم کورونا ءِ نادراہ بوتگ۔ درستی 27762 نادراہ انت۔ کویت ءِ جاندراہی وزارت ءَ گوشتگ، چہ کورونا ءَ ہشت مردم بیران بوتگ۔ داں انیگا درستی بیرانیانی کچ 220 ءَ سر انت۔ بحرین ءَ داں سئے شنبے ءَ 24 ادار ءِ تہا کورونا ءِ 406 نوکیں نادراہ، درستی نادراہانی کچ 11804 ءَ سر انت۔ جہان ءِ جتائیں کنڈ و پہناتانی ہالاں بیایت گوشداریں چہ بہادر علی ءَ۔ پاکستان ءَ چہ کورونا وائرس ءَ دگہ 70 مردم بیران۔ بیران بیتگیں مردمانی کچ 1644 ءَ سر بیتگ و نادراہانی کچ 77837 انت۔ جماعت اسلامی ءِ سروک سینیٹر سراج الحق ءَ گوں رسانکدراں تران کنان ءَ گوشتگ، کورونا وائرس ءِ بگیری ءَ سرکار ءِ جوڑ کرتگیں ٹائیگر فورس دگہ ہچ درد نہ وارت و اے ٹائیگر فورس ءَ سرکار بالی مدگانی تاچینگ ءَ کار بہ بندیت۔ پاکستان ءِ مردمانی لیکہانی درگت ءَ پول کنوکیں گل گیلپ پاکستان ءِ پٹ پول ءَ اے پدر بیتگ، پاکستان ءَ چہ کورونا وائرس ءَ 1 کروڑ 73 لکھ مردم چہ وتی روزگار ءَ زبہر بیتگ انت۔ اٹلی ءِ ڈاکٹرانی گوشگ انت، نی کورونا وائرس پیشیگیں رنگ ءَ توانمند نہ انت۔ امریکہ ءِ مہتر ڈونلڈ ٹرمپ ءَ سیاہ پوستیں مردمانی کوش ءِ خلاف ءَ زہرشانی کنوکاں بیہار داتگ ءُ گوشتگ، اگاں زہرشانی بند کنگ مہ بیت، دگانی سرا لشکر اوشتارینگ بیت۔ ایرانی دری کارانی وزارت ءِ جارکش ءَ گوشتگ، امریکہ زہرشانی کنوکیں مردماں لٹ شاپ مہ کنت۔ ایران ءُ امریکہ ءِ میان ءِ نسیلیاں بید دوئیں ڈیہانی میان ءَ زندانیانی مٹ ءُ بدل برجاہ انت۔ ہندوستان ءِ تیابدپی دمگ چہ زری دلاپ امپہان ءَ پد آ دگہ زری دلاپ نیسرگ ءِ ترس ءِ دیمپان انت۔ نیوزی لینڈ ءَ گوستگیں 10 روچ انت کہ کورونا وائرس ءِ ہچ نوکیں نادراہ دیما نیتکگ۔ اسرائیل ءِ پولیس ءَ تیرگواری کتگ ءُ چہ ہوش ءَ نابودیں فلسطینی ورنایے کشتگ۔ ورنا ءِ جنازہ ءَ سدانی کچ ءَ مردماں بہر زرتگ۔ مروچیگیں ہال آسر بوتنت۔